البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے مخلص ہے رویہ ندا مخلص ہے رویہ ندا رب عزت بہتیا گلدا ہے البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے البدر اسلامک سینٹر توحید دا چینل چلدا ہے اور ریکارڈنگ صاف ہے نا دی ریکارڈنگ صاف ہے نا دی تصویر وی سونی بناوندے نے ریکارڈنگ صاف ہے نا دی تصویر وی سونی بناوندے ہر چھوٹے وٹے عالم نال اے پیار وی بہتا پوندے نے ہر چھوٹے وٹے عالم نال اے پیار وی بہتا پوندے نے محبت میں دیکھی نا وچ محبت میں دیکھی نا وچ جیویں پوتا پھل کمل دائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في ولم يكن له ولي من الذل وكبر تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فلما جاءهم بالبينات قالوا هذا قالوا هذا سحر مبين اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب خدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی حضرات اللہ احکم الحاکمین دے دربار اندر دعا گو اللہ پاک آج دا ساڈا سب دا مل بیٹھنا مقبول و منظور فرمائے اللہ پاک آج دا جمعہ ساڈی نجات اور مغفرت دا ذریعہ بنائے حضرات میرے استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق حافظہ اللہ تعالی خطیب مسجد حاضر اللہ پاک دی خاص توفیق دے نال اپنے کر اللہ بیت اللہ دی حاضری واسطے اللہ پاک نے بلایا او بیت اللہ دی حاضری واسطے گئے نے اللہ پاک استاد محترم دا اے سفر قبول فرمائے اللہ پاک اے سفر نجات دا ذریعہ بنائے اور جنہاں ساتھیاں آج محنت کیتی اس جمعے واسطے خصوصاً ساڈی اس مسجد دے منتظم محترم ڈاکٹر محمد ایوب صدیقی حافظہ اللہ تعالی اور انہاں دے رفاقا محترم قاری حفیظ اللہ صاحب شاعر اسلام محترم عمیر محمدی صاحب اور محترم جناب بھائی آصف علی رحمانی انہاں سب دوستاں دا اللہ پاک محنت کرنا کوشش کرنا قبول فرمائے پچھلے جمعت المبارک دے اندر تساں حضرات نے استاد محترم دی زبانی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان آپ دی پیدائش سنی ہوئے گی لیکن میرے ذمے جڑا عنوان لگایا گیا ہے وہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے معجزات حضرات نبی پاک نو اللہ پاک نے مقام عطا فرمایا شان عطا فرمایا آج تو تقریباً 1500 سال پہلے بھی مکے والے اے آکھیا سی کہ نعوذ باللہ اے نبی جادوگارے اے لوگاں نو اپنا دیوانہ بنا رہے اے شاعر لیکن جدو مکے والے کافرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے معجزات ویکھے سنے اور آپ دا انہاں دے سامنے معجزات اللہ پاک دی توفیق دے نال اللہ پاک نے معجزات عطا فرمائے ہور پکے ہوئے کہ لو جی ہن پکی بات اے نبی جادوگارے کیوں
کہ ایک رات دے اندر آسمانہ دی سیر بھی کرنا، بیت اللہ تو اللہ نے اٹھایا، اللہ نے کتھے مسجد نبوی جناب مسجد اقصی تے آسمانہ دی سیر بھی کرائی، رات و رات پھر واپس بھی آ جانا، اے دا مطلب کوئی عام بندہ نہیں، اے جادوگر بھی اے، اے بہت وڈا شاعر اے، طرح طرح دے آپ تے الزام مکے والیاں لگائے، لیکن میں دسنا اے چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے معجزات برحق نے، اللہ پاک دی خاص توفیق دے نال نبی پاک فلکاں تے گئے سیر کیتی، اے پہلا تے بڑا مشہور معجزہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معراج والا معجزہ، جو کہ تسی استاد محترم دی زبانی سنیا ہوئے گا، سن دے رہے ہو حضرات، آؤ پہلا نبی پاک دا معجزہ بیان کراں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے معراج والی رات آسمان تے بلایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام جگہ دے پیر تشریف فرمانے تے جبرائیل آئے، آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بوئے تے تربان بن کے، غلام بن کے، نبی پاک دا خادم بن کے، جبریل سارے نورانی فرشتیاں دا سردار ہے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معراج والی رات ہم سفر بن گیا، لے کے جان والا اللہ دی توفیق دے نال۔ حضرات قرآن پاک نے اعلان فرمایا، آؤ قرآن پاک سنو، اللہ ذوالجلال فرمان دے نے، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حوله لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ ذوالجلال فرماندے نے، سبحان الذی اسرا بعبده، اللہ پاک رات و رات اپنے بندے نو آسمانا تے فلکاں تے لے گئے نے، رات ہن توجہ کرے آجے، معراج والی رات آمنا دے لال لے، میرے مرشد پاک معراج والی رات آسمانا دی طرف گئے نے، اللہ پاک دی خاص توفیق دے نال حضرت جبرائیل آمدے نے، آ کے نبی پاک دے غلام بن جاندے نے، اللہ ذوالجلال دے قرآن نے اعلان فرمایا، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حوله لنریہ من آیاتنا انه هو السمیع البصیر۔ رات نبی پاک دے بوئے تے جبرائیل آمدے نے، آ کے غلام بنے نے تے اللہ دی طرفوں بھیجے گئے نے، آ کے نبی پاک دے بوئے تے کھڑے نے، ہے نورانیاں دے سردار نے، جگاں دے پیر دے غلام بنے کھڑے نے، عرض کیتی جبریل سوہنے نو آ کے، عرض کیتی جبریل سوہنے نو آ کے، چلو آ کر رب دا پیغام آ گیا میں، عرض کیتی جبریل سوہنے نو آ کے، چلو آ کر رب دا پیغام آ گیا میں، سواری کرن لئی ہے براک آیا، سواری
ਕਰਨ ਲਈ ਹੈ ਬੁਰਾਕ ਆਇਆ ਤਵਾਗਾ ਫੜਨ ਲਈ ਗੁਲਾਮਾ ਗਿਆ ਮੈਂ ਜਾਕ ਸੱਚ ਪਹੁੰਚੇ ਆਕਾ ਪਿਆਰੇ ਜਾਕ ਸੱਚ ਪਹੁੰਚੇ ਆਕਾ ਪਿਆਰੇ ਖੜੇ ਸਨ ਨਬੀ ਇੰਤਜ਼ਾਰੀ ਚ ਸਾਰੇ ਜਿਬਰੀਲ ਨਬੀਆਂ ਜਿਬਰੀਲ ਨਬੀਆਂ ਨੂੰ ਐਲਾਨ ਕੀਤਾ ਸਫਾ ਠੀਕ ਕਰ ਲੋ ਇਮਾਮਾ ਗਿਆ ਵੈ ਸੁਬਹਾਨ ਅੱਲਜ਼ੀ ਅਸਰਾ ਬਿਅਬਦਿਹੀ ਲੈਲਾ ਮਿਨਲ ਮਸਜਿਦਿਲ ਹਰਾਮ ਇਲਲ ਮਸਜਿਦਿਲ ਅਕਸਾ ਅੱਲਜ਼ੀ ਬਾਰਕਨਾ ਹੌਲਾਹੁ ਲਿਨੁਰੀਯਹੁ ਮਿਨ ਆਯਾਤਿਨਾ ਇਨਹੁ ਹੁਵਸ ਸਮੀਉਲ ਬਸੀਰ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਰਾਤੋ ਰਾਤ ਆਪਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਯਾਨੀ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਨੂੰ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ ਪਹਿਲਾ ਆਸਮਾਨ ਦੂਸਰਾ ਆਸਮਾਨ ਸੱਤਾ ਆਸਮਾਨਾਂ ਦੀ ਸੈਰ ਕਰਵਾਈ ਏ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਜੰਨਤ ਵੀ ਵਿਖਾਇਆ ਏ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਜਹਨਮੀਆਂ ਦੇ ਹਾਲਾਤ ਵੀ ਵਿਖਾਏ ਨੇ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਅੰਬੀਆ ਦੀ ਜਮਾਤ ਦਾ ਇਮਾਮਤ ਦਾ ਸ਼ਰਫ ਵੀ ਹਾਸਲ ਫਰਮਾਇਆ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਵੀ ਬਣਾਇਆ ਏ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਤਨੇ ਇਨਾਮ ਮੇਰਾ ਜਵਾਲੀ ਰਾਤ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਦੇ ਉੱਤੇ ਕੀਤੇ ਨੇ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੌਜੂਜ਼ਾ ਏ ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੁਕਾਮ ਵੀ ਏ ਤੇ ਮੱਕੇ ਵਾਲੇ ਆ ਕੇ ਕੁਰਾਨ ਆਉਂਦੇ ਫਲੰਮਾ ਜਾਹੁਮ ਬਿਲ ਬੈਨਾਤ ਕਾਲੂ ਹਾਜ਼ਾ ਸਿਹਰੁਮ ਨਬੀ ਮੱਕੇ ਵਾਲੇ ਆਖਿਆ ਫਲੰਮਾ ਜਾਹੁਮ ਬਿਲ ਬੈਨਾਤ ਇਹ ਜਿਹੜੇ ਕੋਲ ਇਹਦੇ ਆਏ ਨੇ ਦਲੈਲ ਆਏ ਨੇ ਕਾਲੂ ਹਾਜ਼ਾ ਸਿਹਰੁਮ ਵੀ ਇਹ ਜਾਦੂਗਾਰੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਬੜੇ ਇਨਕਾਰ ਕੀਤੇ ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੁਕਾਮ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਇਹ ਮਿਰਾਜ ਵਾਲੀ ਰਾਤ ਵਾਲਾ ਮੌਜੂਦਾ ਮਿਰਾਜ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਕਈ ਚੀਜ਼ਾਂ ਸਮਝ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਕਈ ਮਸਾਇਲ ਸਮਝ ਆਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਮਿਰਾਜ ਵਾਲੀ ਰਾਤ ਤੋਹਫ਼ਾ ਨਮਾਜ਼ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਜਹਨਮੀਆਂ ਦੇ ਹਾਲਾਤ ਵਿਖਾਏ ਜੰਨਤ ਵਿਖਾਇਆ ਔਰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਬਣਾਇਆ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕਈ ਇਹਦੇ ਅੰਦਰੋਂ ਮੁਕਾਮ ਦੇ ਅੰਦਰ ਕਈ ਪਹਿਲੂ ਸਾਬਤ ਹੁੰਦੇ ਨੇ ਆਓ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰਦਾ ਮੈਂ ਬਾਰ ਬਾਰ ਇਹ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਹੈ ਤਾਂ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਗੱਲ ਸਮਝ ਆ ਜਾਏ ਕੁਰਾਨ ਪਾਕ ਐਲਾਨ ਕਰਦਾ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਜ਼ੀ ਅਸਰਾ ਬਿਅਬਦਿਹੀ ਲੈਲਾ ਮਿਨਲ ਮਸਜਿਦਿਲ ਹਰਾਮ ਇਲਲ ਮਸਜਿਦਿਲ ਅਕਸਾ ਅੱਲਜ਼ੀ ਬਾਰਕਨਾ ਹੌਲਹੁ ਲਿਨੁਰੀਯਹੁ ਮਿਨ ਆਯਾਤਿਨਾ ਇਨਹੁ ਹੁਵਸ ਸਮੀਉਲ ਬਸੀਰ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਮਿਰਾਜ ਵਾਲੀ ਰਾਤ ਇਹ ਪਹਿਲਾ ਮੌਜਜ਼ਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਰਾਜ ਵਾਲਾ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਅਜ਼ਮਤਾਂ ਅਤਾ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਹਰਾ ਤੂੰ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਜੇ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਵਾਪਸ ਆਉਂਦੇ ਨੇ ਆ ਕੇ ਜਿਬਰਾਈਲ ਨਾਂ ਨਾਲ ਜਾ ਰਹੇ ਨੇ ਵਾਪਸ ਆਏ ਨੇ ਹਰਾ ਤੂੰ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਵੇਖਿਆ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਮਿਰਾਜ ਵਾਲੀ ਰਾਤ ਆ ਕੇ ਐਲਾਨ ਕਰਦੇ ਨੇ ਅਬੂ ਜਾਲ ਮਿਲਿਆ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਆਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਰਾਤੋ ਰਾਤ ਅਸਮਾਨਾਂ ਦੀ ਸੈਰ ਕਰਕੇ ਆਇਆ ਵਾਂ ਇਹ ਬੇਈਮਾਨ ਆਉਂਦਾ ਏ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਦਿਲ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਇਹ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਸਈਦ ਮੈਂ ਸਦੀਕ ਕੋਲ ਜਾਂਦਾ ਏ ਤੇ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ
صلی اللہ علیہ وسلم دا پیارا یار صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک دا رفیق سفر ہے تے نبی پاک دا سسر وی لگ دے اے نبی پاک دا یار تے صحابی ہے ابو جہل نو مل دے تے نبی پاک دے حالات دس دے آندا تیرا یار انج کہندا اے میرا تو رات آسمان دی سیر کر کے آیا حضرت صدیق آندے نے اگر میرے مرشد پاک نے آکھیا پھر سچے اگر صدیق نے آکھیا پھر سچے ہرا کیوں والذی جا بصدقی وصدق بھی اولئک هم المتقون اللہ ذوالجلال دے قرآن نے گواہیاں دتیاں نے حضرت صدیق نے تصدیق کر چڈی اے میرے نبی دے معجزے دی معراج والی رات دیاں تصدیقاں کر چڈیاں نے او نبی پاک دے معجزہ سن دے جایا جے رات میں اس نبی دا کلمہ پڑھیا اے جڑا نبی اپنی مرضی دے نال نہیں بولدا اللہ ذوالجلال دے حکم دے نال بولدا اے ان ہوا الا واہی او سونا لب اپنے جدو کھول دائے او سونا لب اپنے جدو کھول دائے او رحمت موتی رول دائے او دا بولنا رب دا قرآن آیا او دا بولنا رب دا قرآن آیا کل نبیان دا سلطان آیا کائنات دا سونا امام آیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوسرا معجزہ سنے آجے ایک دن نبی پاک اثر دا ٹائم ہے نبی پاک نماز دیاں تیاریاں کر رہے نے نبی پاک دے صحابہ وی نال نے نبی پاک نماز دی تیاری کرن لگے نے ایک برتن ہے پانی تھوڑا اے نبی پاک دے صحابہ وی نال نے ہر ادھر میرے وال ویکھے آجے نبی پاک دے صحابہ نے برتن ایک پانی دا پیش کر چڑے آئے نبی پاک دے صحابہ نے ایک برتن پانی والا پیش کیتا ہے تے جگاں دے پیر فرماندے نے پانی تھوڑا ہے صحابہ واسطے پانی دا انتظام کوئی نہیں انجن مرشد پاک نے اپنا ہاتھ مبارک پنجے انگلا اے برتن دے ہاتھ وچ ڈالیا ہے جس وقت نبی پاک نے اپنا ہاتھ مبارک اس برتن دے اندر ڈالیا ہے اللہ ذوالجلال دی قدرت ہے انج اپنا ہاتھ باہر کڑے آئے اللہ ذوالجلال نے پنجا انگلا چو پنجے نیرا جاری کر چھڑیاں نبی پاک دا معجزہ فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین حرات میرے نبی پاک معجزات لے کے آئے نے او تیسرا معجزہ نبی پاک دا سنے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم امام کائنات دا تیسرا معجزہ سنے آجے ایک جنگ دے اندر لڑ دیاں نبی پاک دا ایک یار حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دا یار جنگ لڑ دیاں اک دا ڈیلا ضائع ہو گیا ہے انہیں ہاتھ دا ڈیلا ہاتھ دے رکھے آئے ڈیلا لے کے دوڑ دا آ رہے آج نبی پاک محفل دے اندر بیٹھے نے اے ڈیلا لے کے مرشد پاک والا رہے آئے آکے نبی پاک دے کول کھڑا ہے اللہ دے نبی جی آ ڈیلا ضائع ہو گیا ہے میں جنگ دے اندر جہاد کر دیاں جنگ لڑ دیاں ڈیلا ضائع ہو گیا ہے اینج نبی پاک نے اپنے سو بک دا ڈیلا وے کے آئے اینج لواب کڑے ہیں تے ڈیلے دے نال لائے آئے اے ڈیلا پڑے ہیں تے اک
دے اندر رکھ چڑے آئے، اللہ ذوالجلال نے بنائی واپس لٹا دیتی ہے۔ نبی پاک دا معجزہ ہے، قرآن آمد ہے، ولما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ عرف نبی پاک دے مقام دے بارے اللہ ذوالجلال دے قرآن نے بھی اعلان کیتا ہے، حضرات ادھر میرے وال ویکھے آجے، والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولا ولسوف یعطیک ربک فترضا۔ اللہ ذوالجلال نے آپ نو کدی چھڑیا نہیں، آپ تے اللہ ہمیشہ واسطے راضی ہے۔ اے وی نبی پاک دا مقام ہے، اے وی نبی پاک دے معجزات اندر شامل ہے۔ اللہ پاک نبی پاک تے کدے ناراض نہیں ہویا، اللہ پاک دنیا تے بھی راضی ہے، آخرت تے اندر اللہ پاک راضی کر دین گے۔ ہم نبی پاک دا معجزہ سنیا جے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا معجزہ۔ آؤ پہلے نبی پاک دے بارے کہہ جاواں۔ نبی پاک میرے استاد فرمایا کردے نے، رابطہ ہویا، استاد جی کہہ رہے سن قرآن بھی سنانا تے شیر بھی سنانے۔ آپ پچھلے دنوں میرے کو فیصل آباد گئے، درس دے کے آئے، میں فرمائش کی تھی استاد جی آ بھی شیر سنا دیو، او پھر مینو شیر سنا دے، میں انہاں کو سننا تے میں استاد محترم دی اتباع کردیا ہویا وہ میری اصلاح کر دے، میں گلاں سیکھنا انہاں دی، انشاءاللہ مکمل شاگردی اختیار کر کے انہاں کو گلاں سیکھنا پھر بیان کردا۔ استاد منیا انشاءاللہ، استاداں دی ایک کلام، استاداں دا بنایا ہویا کلام پڑھن لگا۔ سارے کو استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری اسماعیل عتیق حافظہ اللہ تعالی، اللہ پاک صحت والی، ایمان والی، لمبی زندگی عطا فرمائے، کہو آمین۔ او فرمایا کر دینے، تسی سنے ہونگے لیکن میں سنانا چاہنا استاد محترم دا ایک کلام۔ او فرمایا کر دینے، ربا تیرا نبی نال پیار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالو سونا تیرا یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالو سونا تیرا یار ویکھیا، ذکر کی کراؤں دے حسن و جمال دا، ذکر کی کراؤں دے حسن و جمال دا، جگ وچ سامنے نہیں کوئی آمنا دلال دا، جگ وچ سامنے نہیں کوئی آمنا دلال دا، جگ سارا اوندا تابیدار ویکھیا، جگ سارا اوندا تابیدار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ وضحا والا مکڑا، امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ وضحا والا مکڑا، یاراں نال ستا اوتھے یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالو سونا تیرا یار ویکھیا۔ رات نبی پاک دے موزے سنیا جے، اللہ ذوالجلال نے نبی پاک نو کتنے موزے عطا کیتے نے۔ رات خیبر دا موقع، نبی پاک دا دماغ، حضرت علی رضی اللہ تعالی عنہ، نبی پاک نے خیبر دی صبح فرمایا ہے، حضرت علی رضی اللہ تعالی عنہ کہتے نے، اینا علی، علی نو بلایا جائے، علی نظر نہیں آمدا۔ اللہ دے نبی نو دسیا گیا ہے
ہے اللہ دے نبی جی علی دی آنکھیاں خراب ہے علی خیمے دے اندر آرام کر رہے نے اللہ دے نبی نے ایک صحابی نو کلیا ہے پیارے علی نو بلا کے لے کے آئے نے حضرت علی آمدے نے مرشد پاک دے کولا جامدے نے آپ فرماندے نے علی کی بن گیا ہے اللہ دے نبی جی اکھیاں خراب ہے درد کر دیاں نے میرے مرشد پاک نے ادھر میرے وال ویکھیا جے نبی پاک دا موزہ ثابت ہون لگا ہے مرشد پاک نے لواب کڑیا ہے حرات حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے نبی دے دماد نے شیر خدا نے وفات خیبر نے اللہ ذوالجلال نے کتنی عظمت عطا کیتی ہے نہ آکے اگر علی مشکل کش آئے حرات میں کسے دا دل نہیں دکھایا کردا نبی پاک دے صحابی دی گل اللہ دے توحید دا مسئلہ ہے رب ذوالجلال نے علی نو عظمت عطا کر چھڈی ہے حرات پھر میں کہنا چاہنا وا کیڈا سونا لگدا جے نام علی دا کیڈا سونا لگدا جے نام علی دا جا منکر نو کہ میں غلام علی دا کیڈا سونا لگدا جے نام علی دا ہر سچا مومن ہے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا ٹھہرایا اور چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرافی کی جانے مقام علی دا بس وہابی کی جانے مقام علی دا کیڈا سونا لگدا جے نام علی دا ہر سچا مومن ہے غلام علی دا حضرت علی رضی اللہ تعالی عنہ خیبر دا موقع ہے نبی پاک دے کول آمدے نے اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نے علی کی بنے حضرت علی آمدے نے اکھیاں خراب نے اللہ دے نبی نے شہادت والی انگلی دے اُتے لواب لایا ہے حضرت علی دی اکھیاں تے لا چھڑیا اللہ نے درداں وی مکا چھڑیاں نے تے مرزا وی مکا چھڑیاں نے تے قرآن دا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من اياتنا انه هو السميع البصير کہ اللہ ذوالجلال نے نبی پاک دے بارے فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ غفور رحیم اور نبی پاک دے معجزے کینے ایک در مرشد پاک چل دے ہاں ایک انصاری صحابی دے باغ اندر جام دے نے حضرت نبی پاک دے معجزے کینے حرات ادھر میرے وال ویکھیا جے نبی پاک ایک دن چل دے ہاں ایک انصاری صحابی دے باغ اندر جام دے نے باغ اندر داخل ہوئے نے ایک اونٹ دوڑ دا رہے آئے اے نبی پاک دا معجزہ بیان کر لگا ہے ایک اونٹ دوڑ دا میرے نبی پاک والا رہے آئے جگان دے پیر وال دوڑ دا رہے آئے صحابہ آمدے نے اللہ دے نبی جی اے اونٹ کملا ہو گیا ہے بوڑا ہو گیا ہے پاگل ہو گیا ہے تھانوں نقصان نہ پہنچا دے اللہ دے نبی آمدے نے خیر میرے صحابہ پریشان نہ ہویا جے تے جگان دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم باغ دے اندر جا رہے نے، ہن چلدے ہاں نبی پاک دے قدماں دے اندر آ جاندا ہے، سر نبی پاک دے قدماں دے اندر رکھ لیا ہے تے اکھاں دے وچوں آنسو جاری نے، ہے جانور تے نبی پاک دے سامنے آ کے ڈگ پیا ہے، کیوں؟ قرآن آمد فلما جاہوں بالبینات قالوا ہذا سحر مبین، اللہ ذوالجلال نے آپ نو نشانیاں عطا کر دیتیاں نے تے مرشد پاک فرمان دے دے مالک بلایا جائے، اے دا مالک کیڑا ہے؟ اون دا مالک کیڑا ہے؟ اے دے مالک نو بلایا جائے، اے اون کس بندے دا؟ صحابی چلدا چلدا مرشد پاک کو آمدا ہے، اللہ دے نبی جی میں اس اون دا مالک ہاں، میں اے اس اون نو رکھے آئے، اللہ دے نبی آمدے نے اے میرے صحابیاں اے اون تو کم زیادہ لینا ہے، چارہ تھوڑا ڈالنا ہے، یہ تیریاں شکیتاں میرے کو کردہ ہے، اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے اس اون دے اتے ہاتھ پہ رہا اون کھڑا ہو جاندا ہے، اون کھڑا ہویا نبی پاک فرماندے نے اے میرے صحابی احمد تو تیری شکایت نہ آوے، اس اون کو کم بھی لینا تے چارہ بھی پورا ڈالنا ہے، تے قرآن آمدا فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین، اللہ ذوالجلال نے آپ نو نشانیاں عطا کر دیتیاں نے، رات نبی پاک دی گل سنا رہے ہیں، آپ دے معجزے کی نے، آپ دے نال پیار کریا کر، ایتھے میں اپنے دل دا اظہار کرنا چاہنا اپنے انداز اندر، رات نبی پاک دے نال پیار کریا کر، نبی پاک نو اپنی جان تو زیادہ عزیز سمجھیا کر، نبی پاک دے نال پیار انج کریا کر، ساری دنیا رس جائے، ماپے رس جان، برادریاں قبیلے رس جان، اللہ ذوالجلال دی قسم ہے نبی پاک دی حدیث نہ چھٹے، آپ دی عظمت نہ چھٹے، حرات میں اپنے دل دا اظہار کر جاواں، سونا نبی سانو جان تو پیارا تے جنو سارا جگ جاندا، سونا نبی سانو جان تو پیارا تے جنو سارا جگ جاندا، حدیثاں سونے آقا دیاں رج رج پڑھانگے، حدیثاں سونے آقا دیاں صفتاں میں سونے دیاں رج رج کرانگا، توحید اتے جیوانگا توحید اتے مارانگا، قرآن و سنت بنا ہونا نہیں گزارا تے جنو سارا جگ جاندا، سونا نبی سانو جان تو پیارا تے جنو سارا جگ جاندا، علم نشرخ لوکو سینہ میرے پیر دا، علم نشرخ لوکو سینہ میرے پیر دا، وات کس توریوں پسینہ میرے پیر دا، وات کس توریوں پسینہ میرے پیر دا، قرآن اخلاق قرآن اخلاق جس داغ ہے سارا تے جنو سارا جگ جاندا، اور مکے تے مدینے دیاں سونیاں نے گلیاں، مکے تے مدینے دیاں سونیاں نے گلیاں، جتے میرے آقا نے لائیاں نے تلیاں، جتے میرے آقا نے لائیاں نے تلیاں، اونا گلیاں دا وکھرا نظارہ تے جنو سارا جگ جاندا، سونا نبی سانو جان تو پیارا تے جنو سارا جگ جاندا، امام کائنات
جناب محمد صلی اللہ علیہ وسلم دے معجزہ سنے آجے اللہ زلجلال نے آپ نو کتنے معجزات عطا فرمائے نے حرات نبی پاک دا یارے حضرت صدیق رضی اللہ تعالی عنہ ہجرت والی راتے چل دیاں نبی پاک دینا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چل دیاں معراج والی راتے غار دے اندر چلے جام دینے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال صدیق رضی اللہ تعالی عنہ حرات گل مختصر کر جاواں حضرت آقا لیٹے نے تے صدیق دی گود اندر لیٹے نے اللہ ذوالجلال کولو صدیق اکبر نے تین دعاواں کیتیاں نے انہاں وچوں ایک دعا اللہ ذوالجلال نے پوری کر چھڈی اے عرشاں دے یا ربا میری گود ہووے مصطفیٰ دا چہرہ ہووے میں ویندے آ جاواں اللہ ذوالجلال نے دعا پوری کر چھڈی اے غار والی رات ہجرت والی رات غار دے اندر نبی پاک صدیق دی گود اندر لیٹے نے اللہ ذوالجلال نے تے ابو بکر نو کتنا مقام عطا کر چھڑیا اے حرات نبی پاک دا اے یارے انج نبی پاک دا یارے تے مرشد پاک گود اندر لیٹے نے سارے سوراخ بند کر دیتے نے ایک سوراخ بچ گیا اے اپنا رومال تے چادر پھاڑ پھاڑ کے لائیے ایک سراغ بچ گیا ہے اللہ نے نبی دے اس یار میں اپنی ایڑی سراغ تے رکھ لئیے اللہ ذوالجلال دی قسم ہے حضرت بکر نو کتنا پیارے مرشد پاک نا کتنا پیارے اس واسطے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کر دینے اے دنیا والے سن لو صاحب علی دنیا و صاحب علی الحوض ابو بکر دنیا تے بھی میرا یار ہے آخرت دے اندر بھی میرا یار ہوئے گا ابو بکر دنیا تے میرا ساتھی ہے دنیا تے میرا یار ہے کل قیامت دا دن ہوئے گا ابو بکر ہوس تے بھی میرا یار ہوئے گا صدیق اکبر نے اڈی سوراخ تے رکھ لئیے ایک کالا موزی جانور آمدا سپ آمدا ہے آ کے نبی پاک دے یار دے پیر تے ڈس لیندا ہے میرے مرشد پاک آرام کر رہے نے اللہ ذوالجلال دی قدرت امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم سو رہے نے تے ابو بکر دی گودے انج سپ نے ڈسیا صدیق دے انسو جاری ہو جاندے نے اللہ ذوالجلال دی قدرت انج انسو چل دیاں ہر تیرے میرے انسو زمین تے گردے نے اب مٹی اندر شامل ہو جاندے نے او ابو بکر تیرے نصیبے تو صدقے جاواں اللہ ذوالجلال نے کتنا مقام عطا کر چڑھیا ہے حضرت صدیق دے انسو گردے نے تے گرے نے مصطفیٰ دے چہرے تے گرے نے اللہ ذوالجلال نے عظمت عطا کر چھڈی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور تے انج صدیق دے انسو گر دے نے مرشد پاک بیدار ہو جام دے نے اللہ ذوالجلال دے پاک پیغمبر بیدار ہوں دے نے اے ابو بکر کی بن گیا ہے کیوں رو رہے ہیں اللہ دے نبی جی پیر تے کسے چیز نے ڈنگ مار لے آئے میرے نبی پاک نے جگہ دے پیر نے شہادت والی انگلی دے ہوتے لعاب لائے آئے لعاب کڑ کے تے صدیق دی ایڑی تے لا چڑے آئے اللہ ذوالجلال نے شفاواں بھی دے چڑیاں نے تے مرضاں بھی مکا چڑیاں نے قرآن اندر فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین اللہ ذوالجلال نے آپ نو نشانیاں عطا کر چھڑیاں نے اور نبی پاک دا اگلا معجزہ سنے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن کھڑیا اج میرے نبی پاک دے ہتھاں دے اندر پتھر دے کینگر میں اے ابو جہل آمدا اے محمد
ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਂਦਾ ਏ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਆਖਰੀ ਨਬੀ ਤਾਂ ਮੰਨਾਂਗੇ ਜੇ ਤੂੰ ਦੱਸੇਗਾ ਮੇਰੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਏ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕੈਂਕਰ ਫੜੇ, ਪੱਥਰ ਫੜੇ, ਆਂਦਾ ਦੱਸ ਮੇਰੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਏ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਦੱਸ ਮੈਂ ਦੱਸਾਂ ਜਾਂ ਤੇਰੇ ਹੱਥ ਅੰਦਰ ਜੋ ਚੀਜ਼ ਉਹ ਬੋਲ ਕੇ ਦੱਸੇ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦਾ ਇਹ ਮੌਜੂਦਾ ਕਿਤਨਾ ਦਲੀਲ ਵਾਲਾ ਮੌਜੂਦਾ ਤੇ ਆਮ ਬੰਦਾ ਸੁਣਦਾ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੱਕੇ ਵਾਲੇ ਆਖਿਆ ਕਿ ਜਾਦੂਗਾਰੇ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਆਪਣੇ ਪਿੱਛੇ ਲਾ ਲਈਆਂ। ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਅਜ਼ਮਤ ਅਤਾ ਕੀਤੀ ਏ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਦੱਸ ਮੈਂ ਦੱਸਾਂ ਜਾਂ ਤੇਰੇ ਹੱਥ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਏ ਉਹ ਦੱਸੇ। ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਨੇ ਇੰਨੀ ਗੱਲ ਕਹੀ, ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮੌਜੂਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਅਜ਼ਮਤ ਅਤਾ ਕਰ ਛੱਡੀ ਏ। ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਕੈਂਕਰ ਨੇ, ਕੈਂਕਰ ਬੋਲਦੇ ਨੇ, ਅਸ਼ਹਾਦੋ ਅੱਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਾ, ਕਲਮਾ ਪੜਿਆ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਗਵਾਹੀਆਂ ਦੇ ਛੱਡੀਆਂ, ਕੈਂਕਰ ਬੋਲ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕਿ ਆ ਮੁਹੰਮਦ ਸੱਲਾ ਸੱਲਮ ਅੱਲਾ ਦਾ ਸੱਚਾ ਨਬੀ ਹੈ। ਕੈਂਕਰ ਬੋਲ ਕੇ ਗਵਾਹੀਆਂ ਦੇ ਰਹੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਕਿ ਨਬੀ ਸੱਚਾ ਨਬੀ ਏ। ਇਹ ਕਿਤਨਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਅਜ਼ੀਮ ਮੌਜੂਦਾ ਹੈ। ਆਓ ਸੁਣੋ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਐ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲਾ ਸੱਲਮ ਐਲਾਨ ਫਰਮਾ ਦਿਓ, ਵਮਾ ਆਤਾਕੁਮ ਰਸੂਲ ਫਖੁਜ਼ੂਹੁ ਵਮਾ ਨਹਾਕੁਮ ਅਨਹੁ ਫੰਤਹੁ ਵਤਕੁਲਲਾ। ਨਬੀ ਐਲਾਨ ਫਰਮਾ ਦਿਓ, ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਦੇਵੇ ਉਹ ਲੈ ਲੈਣਾ ਏ। ਫਖੁਜ਼ੂ ਵਮਾ ਨਹਾਕੁਮ, ਜੇ ਚੀਜ਼ ਤੋਂ ਮਨਾ ਕਰ ਦੇਣ ਉਹ ਤੋਂ ਰੁਕ ਜਾਣਾ, ਡੱਕ ਜਾਣਾ ਏ। ਹਰਾ ਇੱਧਰ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਜੇ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮੌਜੂਦਾ ਸੁਣਿਆ ਜੇ, ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਨੇ, ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਜੁਮੇ ਦਾ ਖੁਤਬਾ ਦੇ ਰਹੇ ਨੇ, ਇੱਕ ਨਬੀ ਦਾ ਯਾਰ ਚੱਲਦਿਆਂ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਨੇ, ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਿਆ ਖੜਿਆ ਇੱਕ ਸਹਾਬੀ ਆਉਂਦਾ ਏ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਕੈਸਾਲੀ ਆ ਗਈ ਏ, ਬਾਰਿਸ਼ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨੇ ਜੁਮੇ ਅੰਦਰ ਹੱਥ ਉਠਾ ਛੱਡੇ ਨੇ, ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਆ ਰੱਬਾ ਬਾਰਿਸ਼ਾਂ ਅਤਾ ਕਰ ਦੇ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਏ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਫੌਰਨ ਬਾਰਿਸ਼ ਅਤਾ ਕਰ ਛੱਡੀ ਏ, ਆਸਮਾਨ ਤੋਂ ਬਾਰਿਸ਼ ਆ ਜਾਂਦੀ ਏ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਨੂੰ ਪੂਰੀ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ ਏ, ਬਾਰਿਸ਼ ਆਸਮਾਨ ਤੋਂ ਜਾਰੀ ਹੋ ਜਾਂਦੀ ਏ, ਬਾਰਿਸ਼ ਉਤਰੀ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੁਆ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਬਾਰਿਸ਼ ਆ ਜਾਂਦੀ ਏ। ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕੁਦਰਤ ਏ, ਬਾਰਿਸ਼ ਆਸਮਾਨ ਤੋਂ ਆਈ ਏ, ਇੱਕ ਦਿਨ ਨਹੀਂ ਦੋ ਦਿਨ ਨਹੀਂ, ਅਗਲੇ ਜੁਮੇ ਤੱਕ ਬਾਰਿਸ਼ ਹੁੰਦੀ ਰਹਿੰਦੀ ਏ। ਅਗਲਾ ਜੁਮਾ ਆਇਆ ਤੇ ਉਹ ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਫਿਰ ਆ ਜਾਂਦਾ ਏ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਰਸਤੇ ਬੰਦ ਹੋ ਗਏ ਨੇ, ਅੱਲਾ ਕੋ ਦੁਆ ਕਰਦੇ ਹੋ ਕਿ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਬਾਰਿਸ਼ ਬੰਦ ਕਰ ਦੇਣ, ਹਜ਼ਰਾਤ ਰਸਤੇ ਬੰਦ ਹੋ ਗਏ ਨੇ, ਮਾਲ ਤਬਾਹ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਨੇ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨੇ ਹੱਥ ਉਠਾ ਲਏ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਦੁਆਵਾਂ ਕਰ ਛੱਡੀਆਂ ਨੇ, ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਆ ਰੱਬਾ ਬਾਰਿਸ਼ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਬਾਰਿਸ਼ ਬੰਦ ਕਰ ਛੱਡੀ ਏ। ਤੇ ਕੁਰਾਨ ਅੰਦਾ ਫਲਮਾ ਜਾਹੁਮ ਬਿਲ ਬੈਨਾਤ ਕਾਲੂ ਹਾਜ਼ਾ ਸਿਹਰੁਮ ਮੁਬੀਨ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਇਹ ਮੌਜੂਦੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਅਤਾ ਕੀਤੇ ਨੇ। ਆਓ ਇੱਧਰ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਜੇ, ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲਾ ਸੱਲਮ ਉਹਦ ਪਹਾੜ ਤੇ ਚੜੇ ਨੇ, ਨਬੀ ਪਾਕ ਵੀ ਨਾਲ ਲੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਵੀ ਨਾਲ ਲੇ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਯਾਰ ਫਾਰੂਕ ਵੀ ਨਾਲ ਲੇ, ਐਂਦ ਚੱਲਦਿਆਂ ਚੱਲਦਿਆਂ ਉਹਦ ਪਹਾੜ ਤੇ ਖੜੇ ਨੇ। ਉਹਦ ਪਹਾੜ ਨੇ ਹਰਕਤ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ ਏ, ਉਹਦ ਪਹਾੜ ਹਿਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ
آئے تے نبی پاک آندے نے اس کوتیا اوہد اے اوہد رک جا اوہد پہاڑ حرکت دے اندر جامدا کیوں اللہ ذوالجلال دے پاک پیغمبر اوہد پہاڑ تے آئے نے اللہ ذوالجلال نے عظمت عطا کر دیتی ہے اے بھی نبی پاک دا معجزہ ہے سارے کائنات دا امام اوہد پہاڑ تے چڑھ گیا ہے میں دیکھا کرنا ہاں اللہ ذوالجلال دی قدرت ہے اوہد پہاڑ تا ڈولے آئے اونوں خوشیاں چڑھ گئیاں نے میرے اتے ساری کائنات دا امام آ گیا ہے ساری کائنات دا امام آ گیا ہے اچار چفیرے پیاں سونے دیاں تمانی اچار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق میٹھا سو شہد کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدمہ جا چمانی ہو جائے سمسا موتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا صلی اللہ علیہ وسلم اندر ورفا نا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے اندر ورفا نا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے تے نبیاں تو ود مرتبہ پایا سلطان نے گھر گھر دے وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اوہد پہاڑ تے چڑھ جاندے نے پہاڑ ڈولے کھا رہے آ امام کائنات فرماندے نے اے اوہد پہاڑ رک جا حرکت بند کر دے اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے جس وقت جملے بولے نے اوہد پہاڑ حرکت بند کر دیندا اے اللہ ذوالجلال نے ثابت کر دیتا اے کہ میرے نبی دا بھی معجزہ ہے اللہ ذوالجلال نے عظمت عطا کر دیتی ہے ایک دن چلدیاں نبی پاک نے آسمان ولے انگلی اٹھائی ہے اللہ ذوالجلال نے چن نو دو ٹکڑے کر دیتا ہے اے بھی نبی پاک دا معجزہ ہے آپ انگلی اشارہ آسمان والے کر دینے اللہ ذوالجلال چانو دو ٹکڑے کر دیم دینے ہرا دیکھ بی بی چل دی نبی پاک کو آم دیئے اللہ دے نبی جی میں نو مرگی دا دورہ پیندائے اللہ ذوالجلال دی طرفوں اے میں نو بیماری ہے مرگی دا دورہ پی جاندائے میرے واسطے دعا کر دیو اللہ ذوالجلال مینو شفا ماں دے دوے میرے مرشد پاک فرمان دے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بی بی میں اللہ ذوالجلال کو دعاواں کر دواں اللہ شفاواں بھی دے چڑے گا اگر صبر کریں گی اللہ جنت عطا کر دیں گے اے بی بی اگر بیماری تے صبر کریں گی اللہ صبر دا بدلہ جنت عطا کر دیں دے نے اے بی بی آن دی میں صبر کراں گی جنت چاہی دیئے اللہ ذوالجلال دی قدرت اے بی بی آن دیئے اے اللہ دے نبی جی ایک دعا کر دے ہو اللہ ذوالجلال جس وقت میں نو مرگی دا دورہ پہ جائے اللہ میرا پردہ فحش نہ کرے غیر محرم دیا نظرہ نہ پہ جان اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے دعا کر چڑھی ہے ارشم دے ربا اے بی بی نو اگر امدہ تو بعد دورہ پہ جائے اے بیماری لائق ہو جائے اے دورہ پہ جائے اس بی بی دا پردہ نظار ہوئے او بی بی دا بیانے اللہ ذوالجلال دے پاک پیغمبر دیاں دعاوانے میں نو مرگی دے دورے پیم دے رہے لیکن اللہ ذوالجلال دی قسم ہے میرا جسم دا ایک بال بھی نظر نہیں آیا کسے غیر محرم نے نہیں دیکھیا تے قرآن دا سبحان اللہ زی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر اللہ ذوالجلال نے نشانیاں میرے پیغمبر نو عطا کر دتیاں نے حرات میرے ول ویکھے اجے آخری گل نہ کریے گل مکا دئیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا معجزہ سنے آجے امام کائنات علی صلی اللہ علیہ وسلم حضرت بدر دا دن نے بدر دا مارکہ لگیا گے امام کائنات 313-14 یا 17 بندے یہ لشکر لے کے جگان دے پیر بدر دے میدان اندر جام دے نے ایدر 1000 دا لشکر اے ابو 4000 دا لشکر لے کے آیا اے ایدر 313-15 یا 17 دا لشکر لشکرے حرات نبی پاک پریشان نے ایدے اندر بچے نے بوڑے نے عورتاں نے میرے مرشد پاک سجدے اندر پہ جام دے نے ارشام نے یا ربا تیرا لشکر 313 ہے اللہ میں لے کے آگیا ہوا اگر اے مٹ گئے ختم ہو گئے شہید ہو گئے اللہ تیری توحید دا نام کون لے گا اللہ ذوالجلال دی قسم ہے میرے نبی سجدے دے اندر پے نے اللہ نو منا رہے نے اللہ دے سامنے دعاواں کر رہے نے اے وی نبی پاک دا معجزہ ہے اللہ ذوالجلال دی قدرت ہے میرے نبی نے سر سجدے اندر اٹھایا عرشاں تو وازم دیے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سر نو اٹھا لے مانگ کی مانگنا اے اللہ ذوالجلال نے میرے نبی تے کرم کر چڑھے آئے اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے سر اٹھایا اے آ فرماندے نے اے اللہ سونے آ 313 نے 1000 دا لشکر اللہ سانو فتح عطا کر دے ادھر 313-1000 دا لشکر تے نبی پاک دا بیان ہے نبی پاک دے صحابہ دا بیان نے اسی کھجور دیاں چھڑیاں پڑیاں نے اسی چھڑیاں لکڑیاں پڑیاں نے انج کافراں دی طرف اشارہ کرنے آ حرات اشارہ بعد اندر ہوندا گردن پہلے زمین تے آ جاندی ہے اے نبی پاک دا معجزہ دعاواں قرآن دا سبحان الذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر اللہ ذوالجلال نے اتنے معجزے عطا فرمائے معجزے بیان کردے جاؤ ہجے تے 4-5 معجزے بیان ہوئے نے انشاءاللہ استاد محترم بیان کردے رہن گے انشاءاللہ اے نبی پاک دے معجزے کافر آکھے ہے کہ اے جناب فلما جا اہم بالبینا قالو ھذا سحر مبین اے جناب اے جادوگر اے جناب جو گلاں کردا اے جھوٹ اے شاعر اے اللہ پاک نے آکھیا لنریہ من آیاتنا اسی نشانیاں دکھائیاں اپنے پیغمبر نو انشاءاللہ میرے نبی دے معجزے برحق نے سچ نے لیکن مشکل کشا کون ہے اللہ حاجت روا کون ہے اللہ مشکل کشا کون ہے اللہ حاجت روا کون ہے اللہ بیٹیاں دین والا کون ہے اللہ اور بیٹے دین والا کون ہے
اللہ ایک میرا بھائی کہہ رہا تو ہی تے شیر پڑھا جے آخری شیر پڑھیے گل مکائی ہے دسو سارے جا میں پہلا ایک گل کراں گا میں سوال کرنا تو سوال دا جواب دینا جنوں سوال دا جواب آمدا ہوئے او بولے میں سوال کرن لگا دسو سارے جگ نو بنون والا کون ہے دسو سارے جگ نو بنون والا کون ہے اوکو وقت سور دا سجون والا کون ہے کوئی توحید میرے سونے اللہ پاک دی دوڑی صفا مروا تے مائی پریشان سی اور لگی ہوئی پیاس اسماعیل ننی جان سی لگی ہوئی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروا تے مائی پریشان سی دے پیرا تلو زم زم دے پیرا تلو زم زم چلو آن والا کونے کوئی توحید میرے سونے اللہ پاک دی اولاد منگے زکریہ نال چٹے والے اولاد منگے زکریہ نال چٹے والے تے بارہ ویرے یوسف دے بنون والا کونے کوئی توحید میرے سونے اللہ پاک دی اللہ پاک تیری میری حاضری قبول فرمائے اللہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پکا تابع دار سچا تابع دار بنائے اللہ پاک سانو سارے نو نبی اور نبی دے صحابہ دا پکا پیروکار بنائے اللہ تیری میری حاضری قبول فرمائے نبی پاک دا سچا تابع دار بنائے وما علینا الا البلاغ المبین